سپریم کورٹ ءِ جج جسٹس جمال خان مندوخیل ءُ جسٹس اطہر من اللہ ءَ گوشتگ کہ بلوچستان ءِ سرکار اے گپ یقینی جوڑ بہ کن کہ مہلوک چہ وتی حق ءَ زبہر کنگ نہ باں۔ آئین ءِ آرٹیکل 23 ءُ 24 ءِ درچ ءَ مہلوک ءَ اے حق دئیگ بوتگ۔ جسٹس جمال خان مندوخیل ءُ جسٹس اطہر من اللہ ءِ بینچ ءَ کوئٹہ رجسٹری ءَ بلوچستان ہائی کورٹ تربت بینچ ءِ نیمگ ءَ سول پٹیشن جم داتگ ءُ اے سول پٹیشن گوشدارگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ کسے جہد کنگ ءَ پاکستان ڈیفالٹ بکا، بلے پاکستان معاشی پڑ ءَ محکم بوہگ ءَ۔ مہلوک ءِ بیسہ پروشوک نوں اسمبلی ءِ پروشگ ءِ گپ ءَ کنگ ءَ اَنت۔ اسمبلیانی مول ءُ مراد ملک ءَ سیاسی عدم استحکام ودی کنگ اِنت۔ دری کارانی بنجاہی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ معیشت ءِ اعتبار پاکستان ءِ واستہ گرانیں ساہتے۔ مزن وزیر ءِ معاشی ٹیم اے چیلنج ءِ مقابلہ ءَ کنگ ءَ، دنیا گندگ ءَ کہ ما وتی پادانی سرا اوشتاتگ ءُ اوشتگ ءِ جہد ءَ کنگ ءَ۔ ما وتی گواجنانی ہار آماچانی سرا ہرچ کنگ ءَ۔ جے یو آئی فے ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ عمران خان ءِ گوشگ اِنت کہ نوں سائفر، پندل ءُ نمدی بیال کنی۔ عمران خان نوں گوں امریکہ ءِ سیادی ءَ گہتر کنگ لوٹیت۔ امریکہ ءَ عمران خان ءِ واستہ لابنگ ءَ بوہگ ءَ۔ ما لوٹیں کہ پاکستان پرامن بہ بی ءُ دیمروئی بہ کن۔ بنجاہی وزیر ءُ نون لیگ ءِ راہشون احسن اقبال ءَ گوشتگ کہ عمران خان تاریخ مہ داں اسمبلی ءَ بپروشی۔ نوں ایشی ءَ اسمبلیانی پروشگ ءِ گوازی بندات کتگ۔ عمران خان ملک ءَ بے یقینی جاور ودی کنگ ءَ، ما ہار ءَ اثرمندیں مردمانی کمک ءَ چست ءُ ایر کنگ ءَ ایں۔ عمران خان ءِ کمک ءَ دارگ ءِ جہد کنگ ءَ ایں۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون ءُ بنجاہی وزیر شیری رحمان ءَ گوشتگ کہ عمران خان کہ آرمی چیف ءِ یکشل ءَ بہتام جنگ ءَ ایں ءُ استیں آرمی چیف ءِ اقتدار ءِ واستہ منت گر کنگ ءَ ایں۔ عمران خان دعوی کنگ ءَ ایں کہ آئی ءِ سرکار کرپشن نہ بوتگ، بلے بندات ءَ بگر داں گڈ سر ءَ پی ٹی I ءِ سرکار ءَ ابید کرپشن ہچ نہ کتگ۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ اسمبلی ءِ سروک اسٹیبلشمنٹ ءُ بیوروکریسی ءِ سبب ءَ ملک دو ٹکر ءَ بوتگ ءُ اگاں مارا اللہ ءَ موقع دات گڑا ما ملک ءَ چہ کرپشن ءُ وام ءَ آزات کناں۔ حقیقی آزادی ءِ نعرہ جنگ ءُ عمران خان ءَ ملک ءِ سرا مشگ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ پاکستان ءِ معیشت روچ پہ روچ کپان اِنت، دری کارانی وزیر ءِ تر ءُ تاب ءِ واستہ 2 ارب کلدار گیش ہرچ کنگ بوتگ۔ ملک ءِ گورا سفارت خانہ ءَ پگار دیگ ءِ واستہ زر نیست اِنت۔ گوریچانی وزیرستان ءِ تحصیل میر علی ءَ تیرگواری ءِ آسر ءَ سئے مردم بیران بوتگ ءُ سلاہ بندیں مردماں گاڑی ءِ سرا تیرگواری کتگ۔ چریشی ءِ سبب ءَ گاڑی ءَ آس لگتگ ءُ گاڑی ءِ سواریں سئے مردم ستکگ ءُ پر بوتگ اَنت۔ ادارہ شماریات ءَ گران نیادی ہفتگی حساب ءُ داد شنگ کتگ۔ ملک ءَ گران بہائی ءِ 29.42 درسد ریکارڈ کنگ بوتگ۔ گوستگیں ہفتگ ءَ 30.66 درسد ریکارڈ کنگ بوتگ۔ اے ہفتگ ءَ 22 چیزانی نیاد ءَ گیشی ءُ نو چیزانی نیاد ءَ کمی ریکارڈ کنگ بوتگ۔ نیشنل پارٹی ءِ سروک ءُ پیسریگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ ریکوڈک بلوچستان ءِ ملکیت اِنت، ایشی ءَ ہچ وڑیں بنجاہی سرکار ءِ دست ءَ نہ دئیں۔ بل ءِ پیش کنگ ءُ پاس کنگ پیپلز پارٹی ءُ نون لیگ ءِ تاریخ ءِ بدترین فیصلہ اِنت۔ اے بل درچ ریکارڈ ءَ چہ بلوچستان ءَ پلگ بوتگ۔ 1973 ءِ آئین ءُ 18می ترمیم ءِ ہلاف ءَ گامگیج زورگ بوتگ۔ سبی ءَ سارتی ءِ زور گیش بوگ ءَ گوں گیس ءِ بیگواہیں مہلوک ایل پی جی گیس کارمرز کنگ ءَ لاچار اَنت۔ گیس نہ بوگ ءِ سبب ءَ زالبولاں ورگ گرادگ ءَ ہم جنجال پیش آیگ ءَ ءُ دومی نیمگ ءَ ایل پی جی ءِ نیاد ہم آسمان ءِ سرا۔ کیچ ءَ ہفت روچی وال آرٹ پینٹنگ آسر بوتگ، گڈی مراگش برجم دارگ بوتگ۔ مراگش ءَ مکران ءِ ازمکاراں سرٹیفکیٹ دئیگ بوتگ۔ ہفت روچی پینٹنگ ءِ جتائیں ازمکاراں وتی ازم ءِ جوہر پیش داشتگ ءُ وڑ وڑیں آرٹ جوڑ کتگ۔ سول اسپتال شہداد کوٹ ءَ نادراہی ءِ واستہ ہچ وڑیں آسراتی نیست۔ اسپتال ءَ درد ءِ گولی ہم نادراہاں نہ گواہیت۔ ہار ءِ سبب ءَ شہداد کوٹ ءُ آئی ءِ کش ءُ گور ءَ بازیں جاگہ است کہ کسے وارت ءَ آ لاڑکانہ کراچی ءَ برگ بیت۔ چریشی سبب ءَ بازیں نادراہ علاج ءِ واستہ شہداد کوٹ اسپتال ءَ نہ رواں۔ ڈسکہ شہر ءِ دمگانی تہا لین ءِ مزنیں تار لونجان ءَ اور لونجیں تار کجام وہدے مزنیں ویل ءِ سبب جوڑ بوت کناں۔ مہلوک ءِ گوشگی کہ وہدے ہور بی یا ترندیں گوات کشیت، اے تار زمین ءِ سرا کپاں، چریشی سبب ءَ بازیں مردم ویل ءِ آماچ باں۔ ٹریڈنگ کارپوریشن آف پاکستان ءُ گوادر انٹرنیشنل ٹرمینل لمیٹڈ ءِ نیام ءَ کولبند ءِ سرا دستخط بوتگ۔ کولبند ءِ درچ ءَ گوادر پورٹ ءَ 4,50,000 میٹرک ٹن گندیم ءِ درآمد ءِ ہینڈل پروسیس کنگ ءِ واک ءُ اختیار دئیگ بوتگ۔ گندیم ءِ اولی کھیپ 25 دسمبر ءَ گوادر پورٹ ءَ آہگ ءِ گمان انت۔